جی۔ ماشاءاللہ، کیویں والا ماحول پسند آئی ڳیا نا؟ تی کشتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایں ٹائم کھڑوں سی پیک دے بالکل قریب، زہر پیر کراس کر تے۔ تے ہوٹل ݙیکھ تے رکے کھڑوں، تے ماحول چیک کر رہے ہوٹل دا۔ ہوٹل دے عوام ݙیکھو ماشاءاللہ، کتنی پیاری لڳدی پئی ہے۔ کمال دی چاہ یار۔ بالکل چپ۔ ذلیل کیتے نے یار، ذلیل کیتے نے۔ ماشاءاللہ جی، بابا صدر الدین دی دربار تے حاضری تھی ڳئی ہے۔ تے جناب، اے دربار ہے، سامݨے تساں نظردی پئی ہے۔ ماشاءاللہ، بڑی خوبصورت طریقے نال سجائی ڳئی ہے دربار کوں۔ اوندے بعد اے ٻاہر the view ہے کجھ تھوڑا جیہا۔ اے بھائی جان، اے دریا ڄلدے ݙیکھݨ بڑی چس آوݨ والی ہے قسم نال۔ اتنی پیاری جگہ، اتنی پیاری جگہ ہے نا، سوچ توں کم ٻاہر ہے۔ تے کافی ہے نا، ہاں، او والی جگہ۔ میں کہیا کیویں والا چس کریسے؟ میں کہیا اتنی پیاری ہے نا جو تہاݙا اتنا مطلب دماغ ہی نہ کم کریسے۔ چیک کر گھنو ماحول۔ سویر سویر the time he, time تھیندا پئے، کیا ٹائم تھی ڳئے؟ 6 دا تھی؟ 6 تھی ڳئے۔ ہاں، 6 تھی ڳئے۔ بلکہ 6:30 دے ہوسن، کیونکہ 6 وڄے تاں جماعت پڑھ تے نماز۔ او پل ہے جیڑھی بغیر مطلب پیلریں کنوں ساری ڳئی والی پل۔ اوندی چابی اے ہن تے اے بندے نے جیڑھا نا کہ بݨایا ہا تے اوندے جیڑھا ہتھ کٹ تے بندے کوں مطلب چھوڑ ݙتے نے۔ اوندے ہتھ کٹ ݙتے نے کیونکہ بغیر پل توں بݨایا ہا بندے نے تے ایں وجہ توں اوندے ہتھ کٹ ݙتے نے۔ اوندے بعد نال والا او جیڑھا ویو نظردا پئے نا تساں کوں۔ ہاں، کینچی والی پل، اے مشہور ہے کینچی والی پل۔ اوندے بعد نال والا چٹے رنگ دے جیڑھا نظردا پئے، اوندی وجہ ہے کہ مکینک وغیرہ، مطلب نٹ وغیرہ قابل کسݨ واسطے اے جیڑھا بݨایا ڳئے خاص۔ اللہ اکبر۔ تیری خیر ہوئے، چھا ڳئے یار۔ اتنا جھکا ہتھ ہے یار، محنت چیک کرو بندے دی۔ اتنا جھکا ہے، اے صحیح دریا ہے وے۔ اتھے کھڑو تصویراں وغیرہ ماروں۔ ماشاءاللہ، کیویں والا ماحول پسند آئی ڳیا نا؟ ماحول پسند آوے تاں ویڈیو کوں لائک تے شیئر، سبسکرائب لازمی کر۔ دریا دا پاݨی تے او پتہ نہیں کیہو جئی چیز بݨی ہوئی ہے، پہاڑ دے نال ادھ دے وچ، ایݙو دریا، ایݙو دریا، ادھ دے وچ بݨی ڳئی۔ زوم کر تے تساں تھوڑا جیہا ݙکھاواں۔ اے کدے وے؟ پتہ نہیں اے مسئلہ کیا ہے۔ تے ہک ساکوں ݙر لڳدا پئے، جیلے ٹردے پئے نا، ایویں دھک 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 کریندی پئی پل۔ اور ایویں اوندے بعد نال والی ٹرین دی پٹڑی ہے، لیکن اتے والی رسے نال ٻدھی ڳئی ہے، کوئی وی اوندے نے پلر وغیرہ کا نہیں۔ اے تاں چلو تساں کوڑ مریندے، کیونکہ تساں کوں ݙکھیندا نہیں پیا۔ او تاں چلو تہاݙے سامݨے کھڑی ہے نا، کیونکہ اوندے کوئی پلر وغیرہ کا نہیں۔ واہ یار، بندہ بݨاوݨ والا کمال آ، لیکن کیا ہے کہ نا، ہتھ شتھ کٹ ݙتے ڳئے۔ کیتے نے، اوندے نال ایویں تھیوݨا تاں نہ، کرݨا تاں نہ چاہیدا۔ تے اوندے بعد او ٻیڑی ودی ہوئے۔ ماشاءاللہ، اے ہک پارک ہے سائیڈ تے تھوڑا جیہا۔ اے زرافہ کھڑے تے او اوندے بعد زیبرا۔ بڑے مطلب خوبصورت طریقے نال سجایا ڳئے، ماشاءاللہ پیارا۔ کی ہے تے کتنی ہے جیڑھا نا، مطلب کہ دربار اچی ہے۔ ماشاءاللہ، چیک دس سین۔ کوئی ایکسپٹ ہی کرنا کتاب جو اتنا دیہات شہر دے وچ میں ہی لاوے سن۔ سکھر دے وچ ایک مشہور چوک، کلمہ چوک، پتہ نہیں دعا چوک ہے نا۔ اے پیر سچل سر۔ لڳے او میسر ہے۔ دا ویڈیو اختتام کریں، ہݨ جلدوں اڳے شہباز قلندر تے جلد مزید تساں شہباز قلندر۔ اے پچھلے پاسے جیڑھی کھڑی اپݨی ڈیوو کھڑی۔ کل تک نہ ݙکھایا تساں، میں کہ چلو ݙکھا چکا کہ جہانزیب۔ ٻکرے نے نا کوئی جیڑھا نا چھری پھرے سن ونڄ تے۔ نہیں، ایتکی پھس ڳئے ریٹ۔ کیویں کیتے ادوں کٹھے؟ ہݨ پڄوں بھائی شاہ عبداللطیف بھٹائی دی دربار تے۔ ڳئے ڳئے جیڑھی نا رواں دواں ہے حالی فی الحال۔ 2 کلومیٹر دا سفر کر آئے ہوں، حالی پیدل ہی ویندے پیوں۔ شاہ عبداللطیف دے بھٹانی the fan following. Shah Abdul Latif Bhittai. ہائے ہائے ہائے، ہݨ ویکھ۔ اللہ پاک ݙیسے کݙاہیں۔ چیک کرو، چیک کرو دیہات دے نظارے۔ اے شاہ نظارے ہن کیا؟ کمال ہے یار، انت کمال ہے۔ پچھوں دا ماحول چیک کرو، کتنے کتنے سارا کجھ نظردے ویندے۔ بولا بتا نا، سارا کجھ نظردے۔ اے میپ لڳا ہوئے، گھانگھرا تے عمر کوٹ تے بدین تے پتہ نہیں منی دی کیا کیا۔ جی۔ میں نوکر دا کیوں نہ فون کرو، میں چاچے کوں سر درد پئے ڳئے تے چاچے کنے دوا گھنݨ آئے کھڑے نیں سارے، مسئلے پچھݨ آئے کھڑے۔ تے باقی بازار چھوڑ تے گولیاں گھنݨ آئے ودن سارے۔ بابا، اے چلے چلے تاں ساہ اتھی مک ڳئے لڳدے۔ اچھا دوستو، ݙسو کہ کیویں چس امدی پئی ہے کہ کنا؟ بڑا ماحول، بڑا زبردست ماحول ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے تے مزہ آندا پئے، جا آئے کہیں کنا ہوسے نہ کوئی گھمݨ آیا ہوسے نہ پھرݨ آیا ہوسے۔ اے ساݙا جیڑھا نا مین منیجر ہی ٹیم دا۔ تے ایں بندے کوں ہر ڳالھ دا پتہ ہوندے، جیڑھی ڳالھ پچھݨی ہووے، ایں کنوں پچھ سڳدو۔ بس بالکل، بالکل۔ کیا پچھ سڳدو میں کنوں؟ توں ایݙا پاکستان کݙاں آزاد تھیا؟ پاکستان۔ What? میرے گھر دا کل تھیا۔ سن 2045 دے وچ تھیا، ٻیا کہ میں جنگ لڑݨ ڳیا۔ ݙٹھے وے، ڳالھ کیتے دی۔ اے بندے کوں پتہ، آکھو ہر ڳالھ دا مزہ آیا۔ اور میں یہ جو مزہ ہے پتہ ہوندے، جیڑھی ڳالھ پچھݨی ہووے تاں کمنٹ کرو، لازمی جواب ݙیندے۔ 1945 وچ آزاد تھیا۔ جی ہاں۔ اے پیسے۔ یہ کیا ہو گیا؟ اوکے ہو گیا جی۔ یہ کیا بنا؟ ویڈیو۔ ویسے یوٹیوب ہے۔ ٹھیک ہو گیا۔ اللہ حافظ۔ لاپرواہی کا نتیجہ ہے۔ چل یار۔ لیز کی جیسے بھائی جان سامان تاکہ کوئی بعد ہے نا، کوئی شیشے وغیرہ بند تھیندے، حامدہ وغیرہ تھی ویندے۔ اللہ چوک چیک کرو، ماشاءاللہ۔ تے ہݨ ڄلدے پیوں بس آلی سائیڈ تے، بس آلی رواں دواں آئی گھر آلے پاسے تے ڄلدے پیوں۔ مطلب ڄلدے کیا، ہݨ تاں ویسے وی ولاگ دا اینڈ کریں، کیونکہ ہݨ رات ویسے تھیوݨ آلی ہے، کل انشاءاللہ تساں کوں کتھاں شہباز قلندر دی سیر کریں۔ اڄ اتھوں ولاگ دا کریں دی اینڈ۔ اللہ حافظ۔